Siz boqamsiz? مەن باقىمەن. يولدىشىڭىز باقمايدۇ. يولدىشىم باقىدۇ. قوي باققان پايدىسى بولامدىكى ياقمۇ؟ بولىدىكەن. قانداق، قانچىلىك پايدا كۆردىڭىز؟ پايدىسىنى راست كۆردۇق. قوزىلىرىنى نەچچە مىڭدىن نەچچە مىڭدىن سېتىپ پايدىسىنى كۆردۇق. مانا كۆرۈپ دەپسىلەر. دولان قوي باقساق شۇ. پايدىسىنى كۆرۈپ مائاشىمىز شۇنداق كۆنەپ باققىلى دەپتۇ. بۇنى ئەر كىشىلەر باققان ۋەزىپىسى يوق بۇنىڭ. ئايال كىشى باقساق بولامدىكى؟ بولىدىكەن. ئوخشاش ئەينى. شۇڭا قوچقاردىكى نەرسىلەر ھەچە. سوخودىكى دولان بىرنىڭ بالىسى. دولان بىر دېگەن قوچقارنىڭ بالىسىمۇ؟ قوچقارنى يېقىن ئېلىڭلار. سوخودىكى دولان بىر دېگەن قوچقارنىڭكى بالىسى. يەنى ھوشنىياز بابام باققان شىنجاڭ گۈزىلى دېگەن قوچقارنىڭكى نەۋرىسى. مانا قوزىنىڭ ھەممىسى بالىلىرىمۇ؟ ھەممىسى بالىلىرى. بالىلىرىنى ئاڭلاتاش. قېنى، مۇشۇ بالىسىمۇ؟ نەچچە ياشتىڭ سەن؟ 8 ياش. سەنمۇ قوي قىزىقامسەن؟ قىزىقىمەن. ھە. ما قوزىنى ئاڭلاتاش بۇنى. قاچانلىق ئىكەن ما قوزا. ئاندىن كېيىن ما قوزا مانا. قوزىنى كۆرۈپ تۇرسىز، نەچچە پۇلغا ياراتقانلىقىنى مۇشۇ دولان قوي باقىۋاتقان بالىلار ھەممىڭلار بىر قالپ بىلەن بىلىپ بولدۇڭلار ئاخشام ما قوزىنىڭكى. ماۋۇ بالىسى. ئاندىن كېيىن ماۋۇ بالىسى. بۇجىتاللام بالىسى كېلىپ ئەمەس، مۇندا بالىلارنىڭ ھەممىسى ئوخشاش تارتىپ كېتىپتۇ ما قوچقاردىن. ھە، ئاندىن كېيىن قوچقارنى قويغا سېلىشتا سىز مەسئۇلمۇ يا سىز مەسئۇلمۇ؟ سىز مەسئۇلمۇ؟ نەچچە پۇلدىن ساتып بەردىڭىز قوچقارنى؟ 2000 كويدىن سالدۇق. ھە، 2000 كويغىمۇ ئەرزانكى ئاكا. ھە. ھەمدە پايات قىلدى. ھە. ھە، 1000 كويدىن 50 كويغا ساپ بېرىڭ ئاكا. ھە، بولىدۇ. بولسا 100 كويغا ساپ بېرىڭ. بولىدۇ. بولىدۇ. 50 كوي بولامدا. ھە، بولىدۇ. ھە. مانا ئاندا بولسا، ئىككى نۆۋەت ئالىمەن بۇنىڭكى. ما پۇل نە؟ ھە، قوز سىلىنىڭ بىتتە. ھە. مەن قوزامنىڭ ئانىسى قويغان ئىككى نۆۋەت ئالدىم مانا. ئىككى نۆۋەتمۇ؟ ئىككى نۆۋەت ئالدىم. ئا قوزامنىڭ ئانىسىنى قويما. ھە، مۇبارەك بولسۇن ئاكا. چۈشكەن قوزاينا. پاياتنى ئوبدان پايدىلاندىڭىز ھە؟ پايدىلاندى، پايدىلاندى. ئاللاھ قىلغاندا پايدىلانغان. مەن كەلمەستە ئاغاچ تۇرماي 2000 كوي نۆۋەتنى. بوپتۇ، رەھمەت ئاكا. رەھمەت ئاكا، قوز ئاكا. ئوبدان پايات قىلىپ بەرسەم بىزگە ھەممىنى قوشۇلۇپ. ئاندا بولسا رەھمەت ئاكا، 1000 كويدىن 50 كىشىلىك پايات بولدى شۇنداقمۇ؟ ھە، بولىدۇ. قوي بېچام چىقىپ بولغۇچە. ھە، بولىدۇ. ناۋادا بىق شارائىتىم بولۇپ قالسا، ئەكېلىپ بىق بۇتقاشتым ھە، بار. بېقىپ بېرىمەن، بېقىپ بېرىمەن. بېقىپ بېرسە ھە، بېرىسىز. بېقىپ بېرىمەن. ئاڭلاپ چىقتىڭلار. ھە، باق قوچقارنىڭ نۆۋىتى مۇشۇنداق بولدى. قېنى سىلەر نۆۋەتكە قوينا. قوچقار سېلىپ قاپكەنمۇ؟ قوچقار سېلىپ قاپكەن. نەدىن ئەكەلدىڭلار؟ ئىلىشقۇدىن. ئىلىشقۇدىنمۇ؟ ھە. بۇ ئالدىدىنمۇ قوي سالغانمۇ ياقمۇ؟ سالغان. قوز نەچچە پۇل ساتتىڭلار؟ 30 مىڭ كوي ساتتىم. يەنە مانا قوينى قوچقار سالىپ ئەكەلدىڭلار. ئىككى قوي ئەكەلدىم. ھە، قوچقارغا مەن كەتكەندىن كېيىن ساڭلا داش. ھە، ساساڭلار بولمايدۇ. ھە، ئاندا بولسا قوچقارنىڭ ئورنى، ھە، مەكىت ناھىيە قىزىلئاۋات بازىرىدا. ھە، قىزىلئاۋات بازىرىدىن ئازراق مەكىت تەرەپكە ئۆتسەڭلار، ھەمشەدە بار. 16 ئادرېستا. ناۋادا ئېنىق تاپالماي قالسا تېلېفون نومۇرىڭىز ئاكا. تېلېفون نومۇرى 137 797 22 390. ھە، مۇشۇ نومۇرنى ئېسىڭلار تۇتۇپ، ئالاقىلىشىپ، تاپالماي قالساڭلار. ھە، ئورنىغا كېلىپ، قوچقارنى ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرۈپ باقساڭلار بىلىسىلەر قالغىنى. مانا كەچلەپ قالغان تارتىپ قالدۇق. مانا قارا قوچقار بەك شېپىڭ ياخشى چىقارمايكەن. نۆۋەتمۇ ناھايىتى بەك شاپاقنى ئاقلاپ كەتتى. پايدىلىنىپ قالىڭ.